السلام عليڪم ورحمة الله وبرڪاته هڪڙي ڳالهه ڪن کولي منهنجا فالوور ٻڌو مان ڪنهن جو برو نه چاهيندو آ نه مان بد تهذيبو ماڻهو آ مان اخلاقي ماڻهو آ پر جنهن مون کي ڪمينٽ ۾ غلط ڳالهايو نه ۽ مون کي خبر پئي اهو سيوهڻ جو آ پوء مان ان جي گهر ويندس ته مان هينئر آيو آهيان ڀٽي هائوس سلطان ڀٽي جي در تي بيٺو آهيان جنهن ٻاهر نڪري ڪري مون کان معافي وتي آ پر جيستائين منهنجي لائيو ۾ معافي نه وٺندو ته مان هن تي ايف I R ڪرائيندس. هي ڀٽي هائوس ها شفيع محمد السلام عليڪم ها ها ڇا چوندين ڇا ٿئي ڇا ڇا ٿئي ڪير؟ مثال ڇا چوندو؟ هن هڪڙيون گاريون ڏنيون آهن مون کي تان ان جي معافي وٺندو؟ ان حساب تون پاڻ منهن ڪر. ها صحيح ٿورو لحاظ ڪر. ها جي سائين ڇا ڪجي؟ جي جي ڀٽي صاحب اسان کي نفسياتي لکيو آهي چريو لکيو آهي. تون ان سان وڃي منهن ڪجان. پوء مان ان جي در تي بيٺو آهيان. نه پر هي پاڙي جو به ته خيال ڪر. اڇا ڇا ڪرڻ کپي پروسيسر ٻڌايو تان شهر جا آهيو ڇا ڪرڻ کپي؟ ڇا ڪرڻ کپي؟ جيڪو اهو ڪم خراب پيو ڪري اهو جيڪو ڪم پيو ڪري اهو اسان کي به اچي ٿو. نه ڇا ڪرڻ کپي توهان ٻڌايو جيڪو به سجيشن آهي ٻڌايو. اڇا ڇا آهي جو هي ماڻهو هينئر ڪرونا هين درگاهه بند هو ڪريڪ ٿي چڪا آهن هنن کي خبر نه آهي ته ٻئي جي عزت ڇا آهي پنهنجي پاڙي جي تکي ڳالهه به برداشت نٿي ٿئي هي مون کي ڪمينٽ ۾ لکندا چريو ۽ نفسياتي ماهرن کي ڇڏيندس ته مان هڪ دفعو ٻيهر ٻڌايان ته لال داس جي پاسي ۾ هي ڀٽي هائوس ته جنهن به مون کي ڪمينٽ ۾ گهٽ وڌ ڳالهايو جنهن به ڳالهايو سٺو ماڻهو تون اسان ته مان اهو اسان کي تون ڇڏ هن کي ٻوهيء کي ته مان ان جي گهر ايندس ڇو جو ماڻهو هينئر تهذيب ٽپائي چڪا آهن عزت وارا آهن ئي ڪونه اها انسان جي جذبات هوندي آ ته سلطان ڀٽي هينئر بائي پاس ڪرايو آ بيمار آ هاڻ هي وري جيڏي مهل اداري ۾ ايندو نه ته جيڪو مان هن سان حشر ڪندس ڇاڪاڻ تڏهن منهنجي هنن ظالمن مان جان ڇٽندي هونء نه ڇٽندي اسان ڪنهن کي برو نه چئون هي اسان کي فيس بڪ تي گهٽ وڌ ڳالهائن برو ڳالهائن ته اوور آل اڄ مان پنهنجي سيوهڻ قلندر جي نگري ۾ بيهي ڳالهه ٿو ڪيان مان ڪنهن کي برو نه چوندو آهيان، مان سڀن لاء ڀلو چوندو آهيان. شادي هجي، خوشي هجي، غامي هجي، راند هجي، نواز هر هنڌ لائيو، نواز غير سياسي ماڻهو، اسان فقير ماڻهو سڀن کي دعائون ڪيون توهان جا ٻچا آباد هجن، توهان جو پاڙو آباد هجي، نالين جا ڪم ڪرايون، روڊن جا مان ڪم ڪرايان، توهان اسان کي نفسيات چيو. جنهن به اڄ مان ٽيويهين فيبروري ڏهه لڳي اٺن منٽن تي اڄ اهو پنهنجو موقف ٿو ڏيان. جنهن مون کي غلط ڪمينٽ ڪئي نه مان ان جي گهر ويندس مان ان کي نه ڇڏيندس اهو اڄ منهنجو پليٽ فارم تان سخت موقف اٿو هن وڊيو کي وائرل ڪيو ۽ منهنجي جذبات ۽ موومينٽ کي اڄ تان ڏسي ڇڏيو ته گهر کان وڌيڪ ڪير ڪنهن جو ڪجهه نٿو ڪري سگهي ڪير به هجي مان نه ڇڏيانس.